شب جنزانند آزمان استالن زمستان نو کی مہمیتگان سر بیے گائیں اس آتا ریڈیو اسٹیشن کوئٹہ گوان کی موجن سرا شوئے کستے اسلم جاوید شوئے خدمتہ حاضر ہیں پروگرام شنگ بیے گائیں لاتیں سوت لاتیں گوشندہ نبیائے درستہ چپے سرگوش دارے نور خان بیزنجوہ آن غلام جان کدی کے تیچا یار شما یہ الونتا جان وجا ہمیں کے مروچی سرجے میں دنیا آیا زال بولانے میں استما نے روچ لا رکھ ہوا میں اچھا ماں تو صحیح سر پر نہ گت گئی بھائی دے میں اندا ہوں کر کے نہ گتے ہیں آو دنیا زالبول آسمان سارا جہاز بال دے گا گاڑی یو موٹر اور وڑی چیز جوڑ کر نگایا بھلے میں جنی آدم ناکو میں جنی نا جی بتا دانا واجہ گوشے کے مطلب اڑ چی یہ تی مطلب استاد ادا تو دگا ماپتا بے گائیں لالا ماں تو گند گاؤں ادا بازیرا پیری بے گائیں استاد ان آکو تو بڑا چھپا رست میں ہوا ماں بھی تو کچا گولی نہ کہلتا جیان چٹ ٹکرے جنا ان آکو اے مکتا پیری استاد ان آکو تو چورا چورا بھی آڑ مٹو تاؤ رہو گی کسانوں کے کار نمٹائیں گی ارے دا تو ناکواں گاما کو تا چھ لالا ماں تو نیلن ارے آ کری تو تو پرایا مردمانی تو کا بالو جنیاد میں ناما گر گئے بھائی باز شل اللہ کن گئے آرے چی بس ٹھیک ہے اے ناکو ماں تو رو گوں بھلے کند ماں وہ خیال بکنے پولیس کیس میں بھی ارے بیاسو مار بیچار ناکو ٹھٹ گری نکنے ہاں نہ تو ماں آخری ایش اسٹائلا پیش دارین وجہ سے میں چاہنا ہوا استاد یہ ایک لاکھ پیش دار گائیں ارے گم کانشیا اے ناکو تئی تو نٹ بولٹ پیسرا چی ڈلایا رندا مگوش کے منی بٹوا گارے کمال ہے یار چھوڑے چھوڑے مردوں میں سر پر نہ با تو پتا دید چھوں گا پا ہا ماں اوشے انسان نہیں ماں ہم پس صدات کو بلے ماں چارے دعوہ ہو جنگ شرری چیزیں ہیں یا لے دے دنیا ہے ناسکوں دے مردوں باز ہیں کئی کئی رندا کا پھر آن غلام جان کدی